اے لگا ہونے ٹریکٹراں نا میلہ، اسا میلے نی گل کری رہے ساں۔ اے تساں تکو ٹریکٹر کتھا ہے، کسے ریت کڈنے۔ اے ٹریکٹراں نا میلہ اتھا کس طرح ہونا ہے؟ یارو میرپور یو کے وچ ساڈے چرچے، اسی بیلیاں تے کرنے آں کھلے خرچے۔ ساڈے بٹوے چ دم، سانوں چنتا نہ غم، ساڈے بٹوے چ دم، سانوں چنتا نہ غم۔ پورے بیلیاں دے کرنے آں خواب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، ایمان چ ہوسو۔ دوستو، فیر میں تساں نی خدمت چ حاضر ہاں اک نئی ویڈیو کنی تے۔ دوستو، تساں میلے کافی تکے ہوسن، علاقائی میلے تکے ہوسن، ثقافتی میلے تکے ہوسن، اس تو بعد تساں تکے ہوسن مالاں ڈنگراں نے میلے۔ اج اساں میلہ دسنا ہے، اک بہت ہی ڈفرنٹ میلہ ہے، جے میلے تساں پہلے نہ تکے ہوسن، تاں تساں کی جلساں میلے بڑی لیٹ نہ تساں کرنا ہے، تساں اتھے جائی چیک کرسو میلہ کس طرح ہے۔ اے لگا ہونے ٹریکٹراں نا میلہ، اسا میلے نی گل کری رہے ساں، اتھوں ٹریکٹر کڈی رہے سونا، ریت کڈی رہے۔ اے تکو کتنی عوام جائی رہی ہے، تے اتھے تاں پتہ لگنا ہے میلہ لگا ہوا ہے۔ تساں اک ٹریکٹر تکسو تے کوئی 10 ہور نکلسن، اتنے اتھے زیادہ ٹریکٹر ہے۔ اے ڈیم نے ایریے چوں کڈی رہے ریت، تے ٹریکٹر ہی ٹریکٹر، جدھر جدھر تساں تکسو ہے، تساں کی ٹریکٹر ہی نظر آسن ہے۔ اے تساں تکو ٹریکٹر کتھا ہے، کسے ریت کڈنے۔ اے ٹریکٹراں نا میلہ اتھا کس طرح ہونا ہے۔ بڑی مشکل نال ریت کڈنی پینی ہے، محنت کرنی پینی ہے، فیر جائی تے اتھا ریت نکلنی ہے۔ اے کیا ہوئی رہیا ہے، بزرگ بندیاں اتھا ٹریکٹر چائی اوڑیا ہے، بڑی مشکل نال اتھا ریت نکلنی ہے، ٹریکٹر چڑھنے ہیں اپر۔ واہ جی واہ، بابا جی منی گئے سائیں۔ نبیل گرو صاحب بھی موجود ہے، اس تو بعد نعمان مغل صاحب۔ نعمان مغل نہیں، اے جٹ۔ اچھا، جٹ صاحب۔ ہاں، ہاں، ہاں۔ تے اج کدھر آئے ہو؟ اج جی تساں نے آنے سے نے خادم آباد کول اے جگہ، کیا ناں جی اس جگہ؟ انکر۔ انکر، انکر ہی لالے مقام پر ٹریکٹراں نا میلہ۔ ہاں، میلہ کیسا لگا یار؟ ماشاءاللہ جی، بہت اساں واسطے انجوائے کرنے والا، پر لیکن ڈرائیوراں واسطے خطرناک ہے۔ ہاں، ہاں۔ کیونکہ اساں جس جگہ کھلتے اساں اس جگہ پر تساں اگے اپنے ناظرین کی دسی ہی ہوسی کہ کتنا اوکھا، مطلب کہ اتھوں گڈیاں نکلیاں سن۔ چڑھائی سی ہے نا؟ چڑھائی سی تے ڈرائیور اپنی سمجھی گنو کہ جان پر کھیلی گئے اتھے ڈرائیوری۔ سونا فیر سادہ نہیں نا بننا۔ سونا فیر ڈاڈا ہی ہے جی۔ تے باقی تساں اس ایریا گئے ہو جتھوں سونا نکلی رہیا، میلہ مین ہوئی رہیا؟ اتھے نہ، نہ، اتھے اساں اپنا ڈرون بھیجیا سی نا جی۔ ڈرون بھیجسو اتھے؟ ہاں، ڈرون بھیجساں نا جی۔ تے جلاں فیر اتھے ڈرون پہلے بھیجی کہ نہیں ہے؟ ہاں، چلو ڈرون شرون بھیجنے آں نا۔ اساں کشمیر دے نواب سجنو، اساں کشمیر دے نواب سجنو۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ اسی سوہنیاں معشوقاں دے حساب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ ساڈا بنگلہ اے سونے دا تے چاندی دا فرش، جیڑا چاہوے جا کے گوگل تے کر لے سرچ۔ ساڈا بنگلہ اے سونے دا تے چاندی دا فرش، جیڑا چاہوے جا کے گوگل تے کر لے سرچ۔ ساڈی جیب وچ کیش، ساڈی یاری وچ عیش، ساڈی جیب وچ کیش، ساڈی یاری وچ عیش۔ سانوں جاندے نے کنڈے تے گلاب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ کھڑی جانے آں۔ سر پھر غمازہ جدوں اڑی جانے آں، جدوں لگ جائے میدان پکے کھڑی جانے آں۔ دیندے جند جان وار اینا کرنے آں پیار، دیندے جند جان وار اینا کرنے آں پیار۔ اسی ویریاں لئی شوق دے جناب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ اسی سوہنیاں معشوقاں دے حساب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ اے تاں ہن ریت نکلی رہی ہے، اے سسٹم نا ساریاں بکھ ہے۔ اے ادھر جانا ہے، او ٹرالیاں ادھر جائی تے نکلی آئیاں۔ باقی اے جیہڑیاں ٹرالیاں آئی رہیاں، او ریت نکلنی ہے ایس جاؤں، تو باقی او اچھنی ہے ادھروں ٹرالیاں ساریاں۔ اس نی روڈ نی حالت تکو ہے۔ باقی اسے طرح ہی ہے سارا سسٹم۔ تے اتھا میلہ بڑا اوکھا ہی ہویا ہے۔ دوستو، اساں فوٹیج چیک کری تے آئی گئے سو، یقیناً تساں پسند کیتی ہوسی۔ اساں تکیا اتھا ریت کسا نکلنی ہے اور ٹریکٹراں نا میلہ اساں چیک کیتا ہے، کتنا اتھا ٹریکٹر۔ جی گلو بھائی۔ ہاں جی۔ کیا فرمانے ہو؟ فرمانے یہ ہیں کہ بڑا ٹرنا ہن واپسی نے پینڈا بڑا لمبا۔ میلہ انجوائے کیتا نے؟ بہوں جی، بہوں انجوائے کیتا۔ حالی جیڑی تے اے مٹی ہے نا، ہاں۔ اے لی بہنی اٹھنے لی ہے، اے بڑی مزے نی ہے۔ اے پولی ہوئی گئی ہے، نرم ہے، بٹا ہے کونی ہے۔ ہاں، اے تو کو ہاں۔ یا یہ میلے سے پہلے تکے؟ نہیں جی، کدے نہیں اتفاق ہویا تے اج اساں آئے ہاں نا جی۔ تکیا سی ایک باری دوروں جا۔ دوروں تکیا سی، اج کولوں تکیا نا۔ ہاں، جس ویلے پلاکا اساں کٹھے ہوئے۔ ڈرون نی اکھاں نال وی تے اپنی اکھاں نال وی۔ ہاں، ہاں، بڑی چس آئی ہے۔ تے امید ہے کہ ویڈیو بہت پسند آئی ناظرین۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تو ہن سو کنساں اجازت، ساتھ دوبارہ کساں خدمت اچ ساتھ نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔ رب رکھا جی۔